بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. هيك سورة الضحى. بسم الله الرحمن الرحيم. والضحى، ضحانين كخدا، ضحى يچون يرو واري تينين كخدا، والليل أما اللي هلكنينين كخدا، إذا هقا سجا هقوغيچو هقا دكنا ساتين هلكن وما ربي خنا هنده هقا هقوغي سنينين كخدا جا ربي سبحانه وتعالى. ما ودعك سن إفنه تكا سن دربنه ربك ربين خي وما قلا أما اللي سنجبنه. وللآخرة جرو آخرات خير جال لك سيف من الأولى تا الدنيا. كان ربي سيك أب إيسيتو تا الدنيا جرو الدنيا سيف جالا. ولسوف جنادا يعطيك سيف خنا ربك ربينك فترضى جالتا. كان ربين آخر السيف خن وفتاو سني جنا جالتا. ألم سا يجدك سن أركني يتيما سي أبان قبني سن أركني فآوى بك أتقلت ستي هنغوني. ووجدك أما اللي سن أركني ضالا سي إسلام مارن جره خشريا إسلام بين سي أركي فهدى سنك أجلجني. ووجدك أما اللي سن أركني عائلا هيسا واتكلين قبني سي أركي فأغنى سندروم سنة. فأما أمو اليتيمة يتيمة جولي أبان قبنه فلا تقهر هنتكيسن هميدين. وأما أمو السائلة نما خلتا هيسا فلا تنهر لولتيني هن أريهن. وأما أمو بنعمتك أنني ربك ربي خيتي فحدث دبرو. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.